ئەرلىرىمىز ناھايىتى ئاكتىپلىق بىلەن ئۆزىنىڭ ئىسمىنى بېرىپ قىلدى، ئەمما بىز ئۇ ئەرلەرگە لايىق توي قىلىدىغان قىز ياكى چولپانلارنى تاپالمىدۇق. ئەرلىرىمىزنىڭ ئاياللارغا بولغان تەلىپى بەك يۇقىرى. مەسىلەن، ئوتتۇرا ھېساب بىلەن 40 ياشلىق قېرىنداشلار كۆپىنچە 19-20 ياشلىق قىزلارنى ئىستەيدۇ. 19-20 ياشلىق قىزلار بۇلارغا ئۇنىمايدۇ. ئۇنىڭدىن كېيىن 50 ياشلىق ئەركەكلەر، ئەرلەر 30 ياشلىق، 35 ياشلىق ئادەم تۇرمۇشقا چىقسا، بۇ قىز چوڭ بولۇپ كېتىپتۇ دەيدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بىر قىيىنچىلىقىمىز، بالىسى بولمىسا دەيدۇ. بەزى ئەرلەر ھەتتا كېلىپ، ئوغلى بولسا ئالمايتتىم، قىزى بولسا ئالاتتىم دەيدۇ. بەزى ئەرلەر بىرلا بالىسى بولسا مەيلىتى، ئىككى ئىكەن دەيدۇ. تۆت-بەش بالىسى بار ئاياللارغۇ، ئەمدى مەن ئالاي تۆت-بەش بالىسى بار دېگەن ئەرلەرنى مېنىڭ ئالدىمغا كەپ باقمىدى شەخسەن. بۇ بىزگە ھەقىقەتەن بىر قىيىنچىلىق بولدى. ئەمدى ھازىر مەيلى توي قىلساممۇ قىلاي دەپ ئىرادىگە كەلگەن ئاياللارنىڭ يېشى 40، 45، ھەتتا 50، ئەڭ كىچىكلىرى 30، 35 مەسىلەن. 30 ياشلىق قىزلارغا ئۇيغۇن مەن تەگسەم تېگەي دېگەنلەر، 30 ياشلىق قىز مايكى 19، 20 ياش، 25. ھەتتا بىرسىگە مەن 25 ياشلىق قىز بارنى دېسەم، غۇجۇ چوڭ كېتىپتۇ قىز دېگەندە، 22 ياش، 20 ياش بولسا ئالمامدۇ دەي. ھەتتا بۇنى دېگەنلەر بار. ھەقىقەتەن بۇ ئىچىڭىزنى بىراز ئاچچىق قىلىدۇ. يەنە بىرسى، نۇرغۇن ئەرلەر، مەسىلەن، ئىچ ئاغرىتىپ ئەپ قوياي دەيدىغان بىر نەرسە بارچۇ، مەن ياردەم قىلاي، سىلەرگە بىر ئايال ئېلىپ قوياي، ياردەم قىلاي. ھەم بىزنىڭ ئاياللىرىمىز ھەرقانچە قىيىن ئەھۋالغا قارىسىمۇ، غۇرۇرلۇق. ھەقىقىي ئۇيغۇر ئاياللىرىغا ئۆيلىنىمەن دېگەن ئەركەكلەر، بالىسىنىڭ سانىغا قاراپ يالتىيىپ قالىدىغان، چوقۇم تۇغالايدىغان بولسا ئالىمەن، تۇغمايدىغان بولسا ئالمايمەن، كىچىك بولسا، بۇنداق قىلسا كىم تېگىدۇ، ئويلاپ بېقىڭ. شەرىئىتىمىزدە نېمە توغرا؟ ئەرلەرمۇ؟ ئەگەر ئاللا ئۈچۈن، ئاللا رازىلىقى ئۈچۈن ئالغان بولسا، بالىسى مىللەتنىڭ بالىسى بولغاندىكىن، ما خوتۇننىڭ بالىسى ئەمەس، ما مىللەتنىڭ بالىسى بولغاندىكىن، ئاشۇ مىللەتنىڭ بالىسى دەپ قوبۇل قىلىشى كېرەك ئانى. ماڭا قويغان نۇرغۇنلىرى شەرتى شۇ ئايال بالا بولماسلىقى كېرەك دېگەن، بۇ ماڭا بەك ئېغىر كەلدى. مەن شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە بۈگۈن پارتلاپ كەتتىم. ئەمدى بۇ مەسىلىدە مانداق ھېلىقى راست نىكاھنى كەيپى ئۈچۈن ئالىدىغان ئىش بولمىسا، ئاللا رازىلىقى ئۈچۈن ئالىدىغان ئىش بولۇپ قالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى تۇتىدىغان ئىش بولۇپ قالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام زاتەن ئۆزىنىڭ يېشىدىن چوڭ ئايالنىمۇ ئالغان.